الوعود هذه وعود كاذبه. 7 سنين من جازم دي بيتي ما نعرفوه، وانا ندير غير في التلفزيون. اغلبيه الساحقه ما كاش لي فوت. التاريخ برك يتبدل، صح يتبدل كذا، صح العباد اللي يجي ولا اللي يروح كيف. شبيبه كاع ضايعه. Ou pas, s'il s'abstient d'aller vers les urnes, c'est une certaine conscience politique. C'est toujours des gens qu'on ne connaît pas. Mais donnez-nous des gens en qui on s'identifie. C'est des gens qui sortent du noir et blanc. Leur parti politique, parti de jeunesse, et qui ont plus de 50 ans. Ils ont raison, les jeunes. On nous utilise comme du bétail. Rien n'a changé. Quand voulez-vous que ces gens aillent voter? فوتي واحد فيهم ما يقنع. قرعه غاز 300,000 ويبات مسكين للبل. علاش تقول لي نعطيك السكنه مول الفوت؟ Parce qu'actuellement, on n'a pas le choix. L'Algérie doit changer. Moi, quand je vois des ministres norvégiens, ils prennent le bus. معهد الهندسه البحريه عنده بلوس دو 7 سيمين راه اون غريف، ما كان حتى مسؤول سمع ليهم. كان تشوف الانستيتوت تخلع كيفاش هاد الناس راه تقرا. الابن تاعو محبوس 5 سنين بلا مشروع. De travailler dans une université qui est vraiment catastrophique. On a cette malchance que Monsieur le Président soit Tlemcenien. L'université de Tlemcen يتمشوا فوق الرخام، وفي l'université d'Oran تمشوا فوق الغرقة. الضوء ما كانش، les interrupteurs مقطوعين، ما كانش الشوفاج، ماتيريال سونو يكون حاضر غير مين يجي ان دبلومات. لي سال اللي نقروا فيهم مسخين بزاف، الماء لي تواليت ما فيهمش الماء. شوي شومير، انا جامي فوتيت في عمري 31 سنه، جامي شفت ان ديبيتي في حياتي. يعني لو بيت تاعو في الحياه هذه خدمه ستابل، يسكنها يبني اون فامي وخلاص. ان سامبل ديريكتور يعني يحافظ على العداله. On n'entend jamais le mot le droit ou le droit d'une vie prospère. انا ماناش نقروا مليح. فوتي او با فوتي va changer rien. Chacun pour soi mais Dieu pour tout le monde. حنا هاد لي بارتي هادو ما نعرفوا عليهم والو. كيفاش انا نسكن في واد قريش، المير تاعنا يسكن باب الواد او دار قائمه تاع ساكن، عندك 10 ولا الاولين صح يستاهلوا، صح 70 الاخرين اقسم بالله غير واحد ما يستاهل. La politique en Algérie, c'est une tchèque-tchouka, une ratatouille. Ces programmes de la majorité de ces partis politiques, c'est des titres. C'est la médiocrité qui règne. Il faut mettre les hommes qu'il faut là où il faut, avec les compétences nécessaires. On va fêter les 50e anniversaire de l'indépendance. J'ai l'impression de voir les mêmes têtes depuis que je suis petit. Dans 50 ans, donc devenue une nation vieillissante. Ils me proposent quoi ces gens-là par rapport aux 50 ans à venir? On voit la médiocrité autour de nous. Ça prouve que la génération gouvernante est arrivée à fin d'idées. Ils ont plus d'idées. Il y a eu des émeutes, des jeunes qui avaient marre des débits de boissons d'alcool. On leur répond par des CRS. Il y a la transparence qui est absente. C'était toujours la même chose. Qui nous dit que ça va changer et ça va être autre chose qu'avant. وقتاش يفيقوا باللي حنا رانا فايقين واش راهم يدير. كي شافوا بلي الناس البلدان كاع ناضت تخافوا تزير تنوض، جابوا لنا شويه عباد، عطاو لهم شويه بقر، واحد عطاو له شويه بيض، كاين لونساج روحوا يا ليجان. احنا رانا شعب مسلم، كي نقولوا الصح هذيك حاجه ريبه، نولي بطال ومبين. ماشي 70 100% الاخرين اللي زادوهم كاع ما يسهلوش السكن. كاين اللي عنده 5 سكنات مغلوقين وحده مستغله والاخرين كاريهم، وكاين اللي ما عندوش مام باين كاف اللي يسكن فيها. تروح باش تداوي مرض ديفي تدخل السبيطار يحكموك 3 مرض على جال هذاك على جال واش كاين داخل السبيطار، وما حبوش يفيقوا بلي نفقنا لهم. هضروا ديجا الله يبارك الله يبارك، تقدر ديروا بارتي وما تحشمش به. ندير اوباما يهضر معاه دوك، يجي مازالوا مسؤول يجينا من نواري بلون، ولادو كاع بعتهم للخارج. خلي ولادك معانا وخدم لهم، جيبوا وليدك يدور معايا بباب الواد، 5 دقائق ما يعيشهمش معايا في باب الواد. كلكم راع وكل راع مسؤول عن رعيته، وبركات وفيقوا بلي فقنا لكم. Mais l'Algérie رايحة للهاوية. Quand on voit que des gens يموتوا من البرد dans un pays qui est quatrième, c'est-à-dire le 4e exportateur mondial du gaz, je m'inquiète. حنا ما نفوطيوش، علاه ما نفوطيوش؟ حنا اللي راهو طالع وباين، حنا برك رانا خانه برك، باين اللي راهو طالع لاكتور توجور هو ما يموتش ما يطيحش من العود، باينه هذه. انت واش تقول امين عام تاع حزب يقول لك علاه لازم الشعب الجزائري ياكل ديما الياهورت، ومن بعد تجي تقول انا ندير لك وندير لك، انت كاع الياهورت حسبتو دايروا باللي شغل حاجه كبيره، كي البطايور تاع الفراك ما ناكلهاش، خلي موا شويه اطلق شويه برك تسير للشعب، دو كلش اكو ديتوها قسمتوها البلاد، وحنا شادين غير في ربي على بالنا باللي اللي راهو جاي راح يخدم العمر. À chaque fois, on fait passer les jeunes pour ceux qui veulent détruire leur pays. On dit basta, ça suffit. On vous a donné suffisamment de temps de trouver des solutions, de trouver des nouveautés, des idées. Il faut passer. Qui c'est qui a fait la révolution algérienne? Le groupe des 22. C'était des jeunes Algériens, même à 23 ans. Ils ont fait la plus grande révolution au monde. مي انا نقولها طاي في عمره الله انا 70 بصح في جيبو في عمره 19 والأخت تقول لي نو il faut نفوطيو. على وين نفوطيو؟
يعني حاشاكم مازال الناس تاكل من الزباله. احنا عندنا 25 عام مازالوا والدينا يصرفوا علينا، هذه إيليغال، هذه ما فيهاش عدل. هذه انا كشاب. Nous avons vraiment besoin d'être pilotés par des gens honnêtes, des gens qui nous veulent du bien. Nous sommes épuisés, nous sommes vraiment épuisés. On s'est fait avoir, on s'est fait mener en bateau, ça fait des années. Monsieur, lorsqu'on a eu l'indépendance en 1962, malheureusement, on n'a pas eu le mode d'emploi qui marche avec. C'est la justice, la liberté et la science. ماشي هذه هي السياسه، سياسه في اوروب والدول الغربيه وكيدير السياسه العداله تحاسبه. انا في الجزائر يدير السياسه بصح ما كاش اللي يحاسبه، نعطيك بوست نعطيك صلاح بصح نحاسبك نراقبك، ما كاش اللي يحاسبهم. هما يخموا غير على حصانه 60 مليون في الشهر وما على بالهم بحتى واحد. باش تدي سكنه في هذه البلاد لازم يكون عندك كونتاكت مع ربي، زنزله ولا حمله. يا سيدي ما حبيتوش تعطيونا السكنه، خدمونا نكريو كيما يديروا في l'Europe. Que la ressource humaine de la jeunesse algérienne est une ressource mal formée. La jeunesse هذه qui a été mal formée. ما خرجش من المسيد في النافيام اني باسكو حاب يخرج من المسيد، خرج من النافيام اني باش يفرح يماه، باش يروح ينافيغي، يروح يبزنس، يكرم يماه. هذه اوروبا، هذه جبه، عنده اختو يصرف عليها، ما يخليهاش تروح في الكار بوبلاش وهي رايحه. لو جون هذاك on lui boucle les activités, on peut le faire travailler. واش راح يدير؟ Il va faire de la sauvette. Est-ce que logiquement c'est pas vous qui avez encouragé le marché parallèle, le marché informel? ومن بعد كي يروح يبيع لا سوفيت تلقى له البوليس يجري مورا، سما نديروا له طومي جيري. اسكو on n'a pas des gens intellectuels qui peuvent réfléchir à de nouveaux mécanismes de management, de gestion? Pourquoi noyer la société civile, le citoyen dans des problèmes, dans des paradoxes, après lui dire ah regardez c'est un ignare. Sinon il a وليدك خرج لك فوايو خويا والديه ما رباوهش مليح. فهمت كيفاه؟ إلا الشعب هذا خرج فوايو سي اللي مسؤول عليه لي فوايو أكثر منه رجعوه هكذاك. نتوما لقيتو ما علموناش وما فيقوناش ما حبوش يقريونا وخرجنا لابليكي وعندنا سياسة. خاوتي ما قالوش حاجة مهمة. اون اون بوليتيك واسمها سيستيم دي خويا، سيستيم دي برويتوا، أنت تفيروي وأنا نصيب تخنا منين. والمسؤولين كاع جماعة غلطنا في حقنا نوكلوا عليها ربي وحسبنا الله ونعم الوكيل وفرعون ومات. حنا ما مفوطيوش وانا نحاور في هاد المسؤولين هذوما، ولا عندكم ضمير ولا راكم تخموا في الشعب راهو ضايع. حنا نقول لكم هذا الكرسي اديوه وروحوا ادوا وسحقوا وخلونا طرونكيل، ادوا نص البلاد ادوها. الكرسي وحاب يهرب عليكم، انتم راكم لاصقين فيه ما حبيتوش تلقوه. لا الكرسي كراكم انتم ما حبيتوش تكرهوا من الكرسي.